بلوچستان ءِ یکیں سیٹلائٹ ٹی وی چینل وش نیوز ہم گوستگیں بازیں سالاں بلوچستان ءُ بنجاہی سرکار ءِ نیمگا اشتہارات ءَ چہ زبہر اِنت۔ وش نیوز بلوچستان ءِ توار اِنت، بلے وش نیوز ءَ گوں پرک ءُ پیرک برجاہ اِنت۔ بائدیں صحافتی تنظیم ءُ میڈیا ءِ نمائندہ ادارہ وش نیوز ءَ اشتہار نہ رسگ ءِ ہلاپ توار چست بکناں۔ کوئٹہ ءِ پیسریگیں سینیٹر حاجی لشکری رئیسانی ءَ نیشنل پارٹی ءِ مرکزی دفتر ءِ تر ءُ تاب کتگ۔ مائنز اینڈ منرل ایکٹ ءِ درگت ءَ وتی موقف ءِ اعادہ کتگ۔ آئی ءَ گوشتگ، قانونی طریقے ءَ چہ بلوچستان ءِ وسائل بنجاہ ءَ سر کنگ بوگ ءَ اَنت، بلے زہرشانی ءُ قانونی راستے ءَ چہ مداخلات ءَ پد حکومت ءَ یک رندے پدا اسمبلی ءَ اے قانون ءِ سرا بحث ءِ فیصلہ کتگ۔ بلوچستان گرینڈ الائنس ضلع کیچ ءِ نیمگا بنجاہی لوٹانی حق ءَ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول ءَ تربت ءَ پریس کلب ءَ روانک کشگ بوتگ۔ پریس کلب ءَ پریس کانفرنس تران کنان ءَ گرینڈ الائنس ءِ رہشون ءُ جی ٹی اے بلوچستان ءِ مرکزی آرگنائزر اکبر علی اکبر ءَ گوشتگ، 232,000 سرکاری ملازمانی لوٹاں 6 ماہ گوستگ۔ جھل مگسی نوشہرہ نزیک جیپ ریلی ڈرائیور ءَ تیل رسینوکیں گاڑی ویل، چار مردم ٹپی بیتگ، ہما کہ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ بلوچستان ءِ گورنر جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بلوچستان ءِ زالبول ءِ زندگی ہمک پڑ ءَ وتی خدمت پیش کنگ ءَ اَنت۔ جنکانی باندات ایوکا لوگ ءِ کار نہ اِنت، بلکیں ملک ءِ مستقبل ءَ وتی بار مان کنگی اِنت۔ لیاری ءَ قائم نوبل اکیڈمی ءِ زیر اہتمام یک شاندار سائنسی ایگزیبیشن برجم دارگ بوتگ۔ ایگزیبیشن جدید سائنس ءُ ٹیکنالوجی ءِ ہوار جتائیں تعلیمی ءُ عملی منصوبہ پیش کنگ بیتگ۔ اے سائنسی نمائش ءَ نوبل اکیڈمی ءِ نودربر ءَ وتی استاد ءَ گوں ہوار جدید ءُ کارآمد سائنسی پروجیکٹس تیار کتگ اَنت۔ چیف آف آرمی اسٹاف ءُ چیف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ، پاک فوج تہی ءُ ڈنی چیلنج ءُ انتہا پسندانہ نظریہ، قومی استحکام ءَ تاوان دئیوکانی ہلاپ کاروائی کنگ ءَ تیار اِنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوجرانوالہ ءُ سیالکوٹ گیریژن ءِ تر ءُ تاب کتگ۔ فیلڈ مارشل فارمیشن، آپریشنل تیاری ءُ جنگی صلاحیت گیش کنگ۔ پاکستان ءِ معروف اسٹنٹ مین سلطان گولڈن ءَ عالمی ریکارڈ ءِ ردا یک دگہ سنگ میل عبور کتگ۔ آئی ءَ دور مقام ءَ چہ ریورس ریمپ جمپ ءَ 121.72 فٹ ءِ فاصلہ طے کنان ءَ پیسریگیں عالمی ریکارڈ 89 فٹ 3.25 انچ پروشتگ۔ ایشی ءَ پیش سلطان گولڈن ءَ طویل فاصلہ داں ریورس ڈرائیور ءِ ہم ریکارڈ پروشان ءَ 57 سیکنڈ ءَ مقررہ فاصلہ سرجم کتگ۔ شکارپور ءِ دمگ تھانہ کوٹ شاہو کچہ ءِ دمگا دو گروپانی نیاما تیرگواری ءِ سرا دو مردم بیران، دو ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردمانی پجار شیخو مصرانی ءُ رہگیر بہرام ملک ءِ نام ءَ چہ بیتگ، جبکہ ٹپیانی تہا جاڑو مصرانی ءُ صلاح الدین مصرانی ہوار اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ نیشنل ریگولیٹری ریفارمز ءِ بنشتی مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ، پاکستان نوں اقتصادی بحران ءَ چہ در اتکگ۔ آئی ءَ گوشتگ، اصلاحات ءِ مطالبات گوستگیں بازیں وھد ءَ چہ مہلوک ءِ بیپاری طبقہ ءِ واہش بیتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، وھدے حکومت سنبھالتگ، وھد ءَ معیشت نازک بوتگ، گران نہادی بے قابو بوتگ، پالیسی ریٹ معیشت ءَ مفلوج کتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، سرکاری ملازمین ءِ اثاثہ پدر کنگ ءِ درگت ءَ قانون سازی سرجم بیتگ، اے I am F ءِ شرط نہ اِنت، بلکہ عملی گامگیج اِنت۔ محمد اورنگزیب ءَ گوشتگ، پاسکو ءَ بند کنگ بیگ ءَ اِنت، پرچا کہ اے کرپشن ءِ گڑ اِنت۔ سی 35می نیشنل گیمز ءَ پاکستان آرمی ءَ مجموعی وڑ ءَ شاندار کارکردگی پیش داران ءَ ٹرافی وتی نام ءَ کتگ۔ واپڈا دومی ءُ پاکستان نیوی سیمی نمبر ءَ سر انت۔ صوبہانی تہا پنجاب اولی، سندھ دومی نمبر ءَ سر بوتگ۔ نیشنل گیمز ءِ گڈی مراگش مروچی نیشنل اسٹیڈیم کراچی ءَ برجم دارگ بیت۔ آرمی ءَ باکسنگ، کراٹے، شوٹنگ، بیس بال، ہاکی ءَ ہوار بازیں ایونٹ ءَ برتری حاصل کتگ۔ حکومت ءَ I am F وام پروگرام ءِ سرا عمل درآمد ءِ واستہ عالمی مالیاتی ادارہ ءَ یقین دہانی کنائینتگ۔ وزارت ہزانگ ءِ ردا بنجاہ صوبہ ءَ ہور پروگرام ءِ درستیں شرائط ءَ سرجم ءَ عمل درآمد ءَ یقینی جوڑ کن۔ صوبائی حکومت I am F وام پروگرام ءِ ہلاپ ہچ پالیسی اقدام نہ کن۔ کشمور ءِ تھانہ بخشاپور ءِ دمگ ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ ءُ تیرگواری ءَ یک مردمے بیران، جبکہ دو مردم ٹپی۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار عزیز ڈومکی نام ءَ چہ بیتگ۔ لاش ءُ ٹپی بخشاپور اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ، نواز شریف ءَ چہ اقتدار ءَ دیر کنگ ءُ پی ٹی I ءِ اقتدار ءَ آرگ ءِ منصوبہ ءِ انچارج پیسریگیں D I G I S I فیض حمید بیتگ، آئی ءِ ہلاپ گیشیں کاروائی کنگ بیت۔ چیئرمین اسٹینڈنگ کمیٹی برائے انڈسٹری سید حفیظ الدین نیمگ ءَ ایرانی ڈل ءُ شہر ءِ بیپاری مردمانی شرپ ءَ شپی شام دیگ بوتگ۔ مراگش ءَ ایرانی وزارت مائنز اینڈ منرلز ءِ مشیر حمید آصفی، قونصل جنرل ایران کراچی اکبر عیسیٰ زادہ، ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءُ اے دگہ مہماناں شرکت کتگ۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان ءُ ایران ءِ دو نیمگی سیادی معاشی کمک گیش مھکم کنگ بیت۔ ضلع کیماڑی ءِ موچکو چوکی پولیس ءَ مزنیں کاروائی کنان ءَ منشیات اسمگلنگ ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ پولیس ءَ 5 کلو آئس، 15 کلو ءَ چہ گیش چرس برآمد کتگ، آہانی مالیت 1 کروڑ کلدار ءَ چہ گیش انت۔ شکارپور ءِ حلقہ پی ایس 9 گڑھی یاسین ءَ ضمنی گچین کاری ءِ واستہ پولنگ ءِ عملہ ءَ انتخابی سامان ترسیل بندات کنگ بیتگ۔ ڈپٹی کمشنر ڈی آر او کارگس ءَ مرکز جوڑ کنگ بوتگ، اودا پریزائیڈنگ افسران ءَ سخت سیکیورٹی ءَ پولنگ سامان فراہم کنگ بیگ ءَ انت۔ ہما کہ پولیس ءِ نگرانی ءَ پولنگ اسٹیشن داں سر کنگ بیگ ءَ انت۔ سندھ سرکار ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ دیمروی ءِ واستہ اصلاحات ءِ جار جتگ۔ سندھ ءِ سروزیر ءِ سروکی ءَ زرعی شعبہ ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ دیمروی، اسکیمز ءُ دہکان کارانی کمک ءِ سرا چار ءُ بچار کنگ بیتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، نوکیں ٹیکنالوجی ءُ پٹ ءُ پول ءِ سرا ہوار کشت ءُ کشار ءِ فروغ دیگ بہ بیت۔ چیئرمین اسٹینڈنگ کمیٹی برائے انڈسٹری سید حفیظ الدین نیمگ ءَ ایرانی ڈل ءُ شہر ءِ بیپاری مردمانی شرپ ءَ شپی شام دیگ بوتگ۔ مراگش ءَ ایرانی وزارت مائنز اینڈ منرلز ءِ مشیر حمید آصفی، قونصل جنرل ایران کراچی اکبر عیسیٰ زادہ، ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءُ اے دگہ مہماناں شرکت کتگ۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، پاکستان ءُ ایران ءِ دو نیمگی سیادی معاشی کمک گیش مھکم کنگ بیت۔ بلوچستان ءِ دمگ بارکھان ءَ تیرگواری ءِ دو جتائیں ویل ءَ دو ورنا بیران۔ تفصیلات ءِ ردا گوستگیں روچ رکھنی ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ یک ورنائے کشگ بوتگ، جبکہ دومی ویل بارکھان ءَ سور ءِ مراگش ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ بلوچستان ءِ ضلع موسی خیل ءَ ہیضہ ءِ وبا شنگ بوتگ۔ وبا ءِ شنگ بوگ ءَ چہ ہشت مردم بیران۔ حکام ءِ ردا بیران بوتگیں مردم شش چک ءُ دو مردین ہوار انت۔ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءُ سیکرٹری صحت مجیب پانیزئی ءَ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ کارگس ءِ تر ءُ تاب کتگ ءُ وائس چیئرمین بلال خان کاکڑ ءُ سی ای او قائم لاشاری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ شعبہ جان سلامتی، نجی سرمایہ کاری ءِ امکانات ءِ سرا تفصیلی غور کنگ بیتگ۔ تربت ءَ مکران میڈیکل کالج ءِ سپلیمنٹری امتحانات ءِ آسر ءَ چار نودربر ءِ فیل کنگ ءِ فیصلہ ءِ ہلاپ نودربران ءِ احتجاج ہپتمی روچ ءَ چہ برجاہیں۔ نودربر مرکزی گیٹ ءِ دیما دھرنا داتگ۔ احتجاج کنوکیں نودربرانی ردا آسر غیر شفاف ءُ بازیں نودربر پہ زور فیل کنگ بیتگ اَنت۔ احوالکارانی گل ءُ میڈیا نمائندہانی ادارہاں ہوار جوائنٹ ایکشن کمیٹی روتاک ءُ ٹی وی چینلانی سرا سرکاری اشتہارانی بندش، اداراتی آزادی ءِ سرا ارش ءُ میڈیا ءِ کنٹرول کنگ ءِ کوشش قرار داتگ ءُ اے ترندیں لبزاں ایر جتگ۔ کمیٹی ءِ گوشگ اِنت سرکار اشتہاراں میڈیا ءِ سرا دباؤ ءِ ہتھیار ءِ بستار ءَ کارمرز کنگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ بازیں مدت ءَ پد کوئٹہ ءِ بلدیاتی گچین کاری 28 دسمبر سال 2025 ءَ برجم دارگ بنت۔ الیکشن کمیشن بلوچستان ءِ ردا درستیں انتظامی تیاری سرجم کنگ بیتگ اَنت۔ الیکشن کمیشن ءِ ردا پولنگ ءِ روچ ءَ تیوگیں شہر ءَ 642 پولنگ اسٹیشن ءُ 2113 پولنگ بوتھ جوڑ کنگ بنت۔ سی پیک سینٹرل روڈ ءِ پرشت پروش ءِ بابت ءَ سوشل میڈیا ءِ سرا گردش کتگیں درستیں ہال بے بن اَنت۔ Deputy project director chief minister package Quetta ڈیولپمنٹ عابد محمود ءِ ردا منصوبہ ءِ سرا مقررہ منصوبہ بندی ءِ تہا کار برجاہ اِنت۔